به عسلامة. ما نعرفش تسمعوا فيا ولا لا، باش اللي يسمع فيه يهز يدو، ينزلعك اليد الخضراء. به عزيز حاضر يسمع. كريم. شكون اخر اللي يسمع فيا؟ ينزلعك اليد الخضراء، اليد ترفع يده. تخي بيان. زينب. رانيم تسمع فيا؟ رانيم كان تسمع فيا هز يدك. نسرين زادة تسمع فيا. تخي بيان. مازلت رانيم. به اليوم ان شاء الله باش نكملوا السيري اللي قاسين عليها المره الاخرى. دونك باش نبداو في ليكزارسيس اللي تشوفوا فيه هنا في ليكران. داكوغ. باهي تو تهبطوا يديكم الناس الكل، ومن بعد اللي يحب يتكلم يرفع يده باش نعطيه الكلمه، نحلوا الميكرو نتاعو. زي نكمل انت هبط يدك. تري بيان. دونك او فور يا ميزور انا نصلح. اللي يحب ياخذ كلمه واللي يحب يسال على حاجه يرفع يده باش نعطيه نحلوا الميكرو. خاطر المره الاخرى حليت لكم الكل عمل هكا بارازيت، ما عادش الصوت صافي. به كالعاده دونك نبدا نقرا الكيستيون، نقرا ليكزارسيس، نحاول نفهم علاش يحكي ليكزارسيس هذايا. دونك اون تيست ليفي دو لا كونسونطراسيون ان بوتاسيوم. دونك هنا باش نحكيو على البوتاسيوم اللي سامبول نتاعو K. Sur la croissance de blé, on réalise des cultures de jeunes plantes semblables de blé sur des milieux synthétiques qui diffèrent par la concentration en azote. Bon, تم faute de frappe. نخليو l'azote ونردوها هنا بأزوت. هذه صرفوها faute de frappe. Donc azote. نخدمو على الأزوت. اللي سامبول نتاعو N. Donc نعاود نقرا الكيستيون نعاود نقرا دونك l'introduction تاع l'exercice. On teste l'effet de concentration en azote sur la croissance de blé. On réalise des cultures de jeunes plantes semblables de blé sur des milieux synthétiques qui diffèrent par la concentration en azote. La courbe suivante traduit les résultats obtenus. Donc on a une courbe فيها الكونسنتراسيون en azote قلنا باش نبدلوها en grammes par litre et la taille de la plante. Première question. Nommer et analyser les trois parties de la courbe. Donc في الكيستيون هذه عندنا deux verbes d'action اللي هما nommer et analyser. دونك كيما نشوفوا هنا الكورب نتاعنا فيها 3 بارتي. في الكيستيون هذه طلبوا منا باش نسميو لي بارتي هذوما ونعملوا لاناليز. دونك نذكركم كيف سافو دير لاناليز. شكون يحب يجاوب؟ في الاناليز شنعملوا؟ شنعملوا في الاناليز؟ شكون ينجم يجاوب؟ اللي يحب يجاوب كالعاده يرفع صبعه ونحلوا الميكرو. به دونك في الاناليز هي سي سامبل ديسكريبسيون، نحاولوا نبينوا اللي احنا فهمنا الكورب اللي عندنا. نبداو بالزون لا بروميير زون دو لا كورب سيتادير لا زون ا. سيت زون شنو نسميوها؟ شكون نجم يعطينا؟ دونك كريم يحب ياخذ كلمه. وي كريم حل الميكرو من عندك. كريم حل الميكرو من عندك. كريم الميكرو نتاع كريم ما حبش يتحل. وي فوالا كريم. Zone, salam madame, zone de déficience. De déficience. Déficience, c'est la zone de déficience. Donc zone A, il y a la zone de déficience. Je m'en la zone de déficience, Karim. C'est la concentration sont insuffisantes pour la bonne croissance de la plante. Très bien. Donc la zone de déficience, c'est la zone des concentrations qui sont insuffisantes pour la croissance de la plante, pour atteindre une croissance optimale ou la maximale de la plante. هنا نلاحظوا اللي كل ما نزيدوا في الكونسنتراسيون كل ما taille يزيد. مثلا avec la concentration on est 0,5, la taille donc la taille est
presque, donc à peu près 34. Mais avec une concentration أكثر شوية مثلا هنا 0,75 لا تاي قداش تولي دونك شو نشوفوا هنا ولات أكثر ولات دونك في 42 اش معناها؟ معناها الكونسنتراسيون هذه 0,5 اي انسوفيزونت ما عطاتناش لا كرواسونس ماكسيمال دو لا بلونت كيف حتى الكونسنتراسيون 0,75 ما عطاتنيش لا كرواسونس ماكسيمال donc في البارتي هذه de la courbe les concentrations sont insuffisantes donc chaque fois qu'on augmente la concentration la taille de la plante augmente donc هذه zone de déficience هذه الريبونس على البروميي فيرب هذا نومي الريبونس على الدوزيام فيرب اللي هو اناليزي دونك باش نعمل دو بوين باش نعمل الاناليز نتاعي دونك هنا لا كورب كومون إلي كيفاش نوصفها الكورب هنا شنو نجم نقول لا كورب كومون إلي شكون يحب ياخذ كلمه شكون يعطينا كلمه نوصفوا بها الكورب بون رانيم تحب تاخذ كلمه لحظة رنيم نعطيك الميكرو وي رنيم Pour croissant. فوالا لا كورب اي كرواسونت ماشية وتطلع كل ما نزيد الكونسنتراسيون كل ما التاي تزيد دونك لا كورب اي كرواسونت ونذكركم هنا قاعدة نعمل في الاناليز اش معناها chaque fois ولا lorsque on augmente la concentration en azote, la taille augmente. Donc, la taille augmente. Donc, ces concentrations sont insuffisantes pour la croissance maximale de la plante. Ces concentrations sont insuffisantes pour la croissance maximale de la plante. Maximale de la plante. Voilà. نمشيو توا للزون بي. شكون هنا يحب ياخذ الكلمة ويسمي لنا لا زون بي اش نسميوها ويوصفها لنا؟ شكون يحب ياخذ الكلمة؟ باهي نسرين تحب تاخذ الكلمة؟ نعطيك الميكرو. نسرين حل الميكرو نتاعك. ميكرو مسكر من عندك انت. حاول حل الميكرو نسرين. باهي الميكرو نتاع نسرين هو ما حبش يتحل. حاول باش تحلوا نسرين الميكرو. سينو واحد اخر ترى شكون يحب ياخذ الكلمة؟ شكون يحب ياخذ الكلمة؟ مدام. وي نسرين. نسرين لحظة ربي لحظة ونرجع لك. باهي.
باهي نسرين نرجعوا دونك. La partie B, optimum. Optimum, c'est l'optimum. Ouais, c'est une concentration optimale. Donc, نكتب الاسم نتاع الزون هذيك c'est l'optimum ولا la zone de concentration optimale. Donc, هذا الأولاني الثاني l'optimum. Voilà. باهي نسرين كيفاش نعملوا هنا l'analyse de la courbe. كي نقول analyse معناها باش نوصفوا la courbe. Comment tu vois la courbe هنا؟ Maximale. La courbe est maximale et presque constante. D'accord? Elle est maximale, la croissance ou la taille est maximale et elle est presque constante. Donc, avec les concentrations Hazoum, elle est bien 1 ou 1,5 grammes par litre. Donc, la taille est presque maximale. Donc, je vais vous dire les concentrations Hazoum. Est-ce que ce sont les concentrations idéales pour la plante? Oui. Oui, بأنهم يعطيونا أحسن taille, أكثر croissance. Donc, on a les bonnes concentrations, donc assurent la bonne croissance de la plante. Donc, on a fait l'analyse باش نكتب. Donc, هنا la courbe كالعادة. ديما نذكركم l'analyse معناها نوصف الcourbe avec une petite conclusion. Donc, la courbe est maximale et presque constante. Donc, les concentrations, avec ces concentrations, la plante atteint le maximum de croissance. Donc, avec ces concentrations, la plante atteint le maximum de croissance. Voilà, nous sommes la troisième zone de la courbe. Vous n'avez bien compris le maintenant. Donc, nous avons la zone C. شكون يحب ياخذ كلمة يرفع صبعه؟ وي نستنى فيكم. شكون يحب ياخذ كلمة هنا يسمينا لا تروازيام زون باش تتسمى ويحاول يوصفها لنا. كريم انت خذيت كلمة واحدة اخر ماذا بيا من المتكلموش. عزيز نشوف الميكرو نتاعك. الاخرين نشوف. باهي عزيز يحب ياخذ كلمة. ترى عزيز حل الميكرو نتاعك. فوالا عزيزة. Madame zone titre 3 zone toxique. C'est la zone de Toxicité. La zone de toxicité. C'est la zone de toxicité. Donc, comment elle est la courbe هنا؟ Est très faible. Non, نوصفوا ساعة الشكل نتاع الكورب باش نجمو نقولوا. Et concentration en condition à l'empoisonnement de la plante. انت استعملت عزيز الديفينيسيون اللي عملناها المره الاخرى تري بيان. دونك ما هنا سالتك كيفاش نوصف الكورب. كومون تو فوا لا كورب كومون الي. هنا قلنا الي كرواسونت. هنا قلنا الي بريسك كونستانت. وهنا كومون تو فوا لا كورب. Très faible. لا ما نوصفوهاش هكاك لا كورب. اي من شماقي ترى فتح الميكرو نتاعي من قلت لنا كيفاش نوصفوه. اي من حل الميكرو نتاعك. فوالا اي من الميكرو نتاعك ما حبش تحل. باهي نسرين بنفيا كيفاش نوصفوها الكورب؟ descendante. لا كورب اي ديسوندونت ماشيه وتهبط. معناها كل ما نزيد هنا في الكونسونطراسيون كل ما التاي تزيد تنقص. دونك هنا avec 1,5 la taille est presque 48.
mais avec 2 concentrations 2 grammes par litre, la croissance ولا la taille تولي في 30. Donc هنا في البارتي هذه avec les concentrations هذوما كي نزيد الكونسنتراسيون la taille تنقص. D'accord. Donc هذاك علاش سميناها la zone de toxicité. Donc في الزون هذه avec les concentrations هذوما الازوت يولي كالبويزون يولي كالسم بالنسبه للنبته. دونك باش يسمى النبته entraîne l'empoisonnement de la plante. Donc هنا نكتب le nom de la partie C. Donc هنا A هذه ال B أو C c'est la zone قلنا toxicité. Donc في البارتي هذه la courbe est décroissante عكس croissante. هنا croissante هنا maximale ou presque constante وهنا décroissante et décroissante, c'est-à-dire lorsqu'on augmente la concentration d'azote, la taille diminue. Donc نستنتج les concentrations, ces concentrations d'azote sont toxiques, ces mines toxiques pour la plante. Voilà. Donc هكا عملنا l'analyse. هنا حبيتكم تتعلموا في l'exercice هذا comment faire l'analyse. Donc l'analyse هو باش نوصفوا la courbe. Bon هنا سهل علينا عطانا قال لنا هو les 3 parties de la courbe. ينجم في exercice آخر يقول لك analyser la courbe. وقتها أنت مطالب باش تقول اللي la courbe est formée de 3 parties وتبدا تحكي على كل partie وحدها. D'accord. نتعداو الكيسيون suivante. نتعداو الكيسيون donc suivante. لحظة. Donc que peut-on dire de l'azote? On a بدلنا احنا البوتاسيوم بالازوت. De l'azote. Donc que peut-on dire de l'azote? Justifier la réponse. Donc grâce à cette analyse, grâce à l'analyse que peut-on dire de l'azote? Que peut-on dire de l'azote? شكون يحب ياخذ الكلمة؟ اللي ما يتكلموش ماذا بيا يتكلموا. Que peut-on dire de l'azote? Donc من خلال l'analyse هذه اللي عملناه شفنا avec les concentrations entre 0 et 1 la courbe est croissante, c'est-à-dire ces concentrations sont insuffisantes pour atteindre la croissance maximale. Pour les concentrations entre 1 et 1,5, la croissance est maximale et constante. Donc, les concentrations à l'intervalle sont les concentrations idéales pour la plante. Ou les concentrations supérieures à 1,5 donc deviennent toxiques pour la plante et la courbe est décroissante. Donc, qu'est-ce qu'on peut dire de l'azote à partir de cette analyse? Oui, اللي يحب ياخذ كلمة bien sûr يرفع يده. Vie. Oui, Vie. Vie. Vie الميكرو نتاعو يتحل شوية ويتسكر. Oui, Vie. معناها الازوت كي نحطوه في كميات معناها معقولة الكرواسونس نتاع النبتة تطلع وكي نحطوه في كميات معقولة. قداش الكميات المعقولة؟ من 500 من 1 ل1.5. Voilà, de 1 à 1,5 شنو هو l'unité gramme par litre.
لتر. Donc, النبتة تحتاج للازوت en des quantités entre 1 et 1,5 grammes par litre. Donc, النبتة تحتاج l'azote en quelques grammes. Donc, شنو نجم نقول عليه l'azote? Bien sûr, l'azote, elle est nécessaire à la croissance de la plante, surtout avec les concentrations entre 0 et 1,5. l'azote, كل ما الكرواسونس نتاعها تتحسن، كل ما تتحسن. Donc, من هنا نستنتج أول حاجة اللي l'azote est nécessaire pour la croissance de la plante. D'autre part, la plante a besoin de l'azote en quelques grammes. Donc, qu'est-ce qu'on peut dire de l'azote? Quand les doses est معناها في quantité محدودة، النبتة معناها يفيدها تطلع، كي يظل في كميات معناها أكثر من حاجتها تولي توكسيك عليها، والنبتة تولي باش تموت وما تكبرش معناها. انت تو الكلام تقول فيه هذا الاناليز نتاع الكورب، هذا التحليل نتاع الكورب. من خلال التحليل هذا ايش نجم نقول على الازوت؟ من خلال التحليل هذا وصلنا اللي النبته هذه تحتاج لا بلانت دو بلي هذه تحتاج لازوت en quelques grammes. L'azote est nécessaire pour la croissance et il est nécessaire en quelques grammes. احنا شفنا لي سيل مينيرو اللي تحتاج لهم النبته en quelques grammes par litre نسميوهم des macro-éléments. تذكروا كلمة macro-éléments oligo-éléments؟ Donc les macro-éléments هما les sels minéraux اللي تحتاج لهم النبتة en quelques grammes. على عكس les oligo-éléments اللي تحتاج لهم النبتة en quantité très faible, donc de l'ordre de quelques microgrammes. Microgrammes, c'est 10 à la puissance moins 6. D'accord? Donc, النبتة تحتاج l'azote en quelques grammes. Donc, l'azote est un macro-élément. D'accord? Donc, هذه الإجابة متاع السؤال الأخراني باش نكتبوها. مدام بلي تنجم تحط اللي كتبتوه خلينا نعملوا كابتور. بيت ونرجعوا لك لحظة ساعة. Donc, هنا باش نكتبوا l'azote est nécessaire pour la croissance de la plante en des quantités qui ne dépassent pas les quelques grammes. Donc, l'azote est un macro-élément. Voilà. Donc, هذه الإجابة متاع السؤال هذا. قاعدين نشوف في الكتيبة ولا لا؟ شوفوا في الكتيبة. عزيز قاعد تشوفيها ولا فيا الميكرو محلول؟ اي قاعد نشوفها. الريبونس نتاع الدوزيام كيسيون. اي باهي تري بيان. باهي تحب نرجع لك الكتيبة الأخرى؟ فوالا. نتعداو توا l'exercice suivant. Donc l'exercice suivant نوع آخر من l'exercice اللي نجمو يجيونا. Donc l'exercice 4 كالعادة باش نقرا l'énoncé de l'exercice، نحاول نسطر لي verbes d'action ومن بعد نبدا نجاوب على les questions نتاعي. Donc نقرا le tableau suivant montre la variation de production en fonction de l'apport en engrais azoté chez la tomate. Donc نبدا باش نخدم عليها هي طماطم، والليمون مينيرال باش نخدم عليه هو l'azot. Donc هذه ما عطاونيش courbe، عطاونا tableau fait la quantité d'engrais، donc كمية l'azote اللي حطيناها، et la production en quintard par hectare. Donc هي التابلو هذا نجمو نحولوه في شكل كورب. بكري في الاكزرسيس الاخر خدمنا على كورب، في الاكزرسيس هذا خدمنا باش نخدموا على تابلو. Première question, nommez
le mélange d'eau et des sels minéraux absorbés par la plante. شكون ينجم يقول لنا شنو الميلانج نسميوه الميلانج دو et des sels minéraux qui sont absorbés par la plante. هذا شفناه في التريمستر الاخر. Sève brute, la sève brute. Très bien, Ayman. Donc le mélange d'eau et des sels minéraux absorbés par la plante, c'est la sève brute. Voilà. نمشيو للدوزيام question. Précisez le but de l'expérience. حسب رايك شنو الهدف من l'expérience هذه؟ لاحظوا هنا في التابلو l'expérience عملنا فيها خذينا دي بلانت وكل مره نعطيوهم une quantité d'azote. دونك هذوما الكونتي ثم دي بلانت عطيناهم 0 غرام 0 كيلوغرام par hectare, الاخرين 50 كيلوغرام par hectare, الاخرين 100 كيلوغرام par hectare. À chaque fois on mesure la production. حسب رايكم pourquoi on fait cette expérience؟ اللي يحب يجاوب يرفع صبعه. وي ماذا بيا اللي ما شاركوش يشاركوا. إليه فهمش حل الميكرو من عندك. إليه حل الميكرو متاعك s'il باهي الميكرو متاعي إليه ما حبش يتحل. محمد عزيز سويسي. محمد عزيز حل الميكرو متاعك. محمد عزيز سويسي الميكرو متاعك تحل وعاود تسكر عزيز. باهي ما حبش تحل الميكرو متاع عزيز. فوالا عزيز نجم تتكلم الميكرو متاعك محلول. ما عرفش الإجابة. حسب رايك انت. تو كل مره نبدلوا كميه لازوت ونشوفوا لا برودكسيون معناها المنتوج. دونك حسب رايك علاش نعملوها الاكسبيريونس هذه pour voir quoi ولا pour chercher quoi؟ حتى واحد ما عرف الإجابة. نشوفوا بن عابدة ضياء. معناها نشوفوا قديش كل ما نزيدوا ازوت قديش نشوفوا الطماطم تزيد الانتاج نتاعها في الهكتار. Donc pour chercher la concentration ou les concentrations idéales ou la optimale pour la plante de tomate. Donc باش نعملوا الاكسبيريونس هذه باش نعرف نبتة الطماطم قداش يلزمها ازوت. دونك هنا نحط في الريبونس نتاعي و سي تري امبورطون باش تتعلموا كيفاش تكتبوا كي تبداو تخدموا في اكزرسيس. حاولوا اكتبوا بالستيلو خاطر مش كيما الواحد يخمم ويشوف بعينيه كيما كي يشد ستيلو ويبدا يكتب. Donc le but de l'expérience c'est déterminer la concentration optimale en azote pour la plante de tomate. Voilà. نمشيو للكيستيون. عزيز وضياء هبطوا يديكم s'il vous plaît. هبطوا يديكم باش اللي يرفع يده نجم نشوف. نمشيو للكيستيون 3. Déterminer la quantité d'engrais qu'il faut pour avoir le meilleur rendement. Donc je trace على أحسن rendement d'après le tableau. قداش la quantité قداش يلزمنا نعطيو quantité d'engrais, quantité d'azote. Donc حسب التابلو هنا من التابلو. Quelle est la quantité idéale si vous voulez en azote pour les plantes de tomates pour avoir une production maximale?
Les autres, c'est la question. Normalement, on est ce ترفعوا يديكم. عزيز خالدي. هل الميكرو متاعك عزيز؟ أكثر quantité مدام هي 300. نو ما فهمتنيش يا عزيز. ما هي احسن كونتيتي دونغري دازوت باش نتحصل على احسن برودكسيون. 0 مدام. قداش 0 avec 0 et avec la quantité 0 la production est 10 mais avec la quantité 50 on est les 20 donc 0 ما هي احسن quantité 50 و 20 مدام. quantité d'azote هي احسن معناها هي اللي تعطينا لا برودكسيون ماكسيمال. فوالا خليفي ريان هنا وكجاوب قال 200 هنا افيك لا كونتيتي 200 نلاحظوا لي لا برودكسيون ايغال 38 داكوغ 38 هي احسن فالور في هذه الكل في هذوما الكل. دونك احسن كونتيتي دونغري هي 200. علاش قلت هي 200 خاطر تعطيني احسن برودكسيون داكوغ. دونك الاجابه نتاعي déterminer la quantité d'engrais qu'il faut avoir pour le meilleur rendement. Je vais 200. Donc 200 kg par hectare. Ben, la question suivante. Donc pour 100 kg d'azote par hectare d'engrais, ajoutez, dites si la production augmente ou diminue et justifiez votre réponse. Donc, pour la quantité 100 kg par hectare, est-ce que la production va augmenter ou va diminuer? Donc, حسب رايك من باش تطلع ولا باش تهبط؟ باش تطلع على 20 ولا باش تزيد تهبط؟ Levez les mains, s'il vous plaît. أيمن. تطلع. أيمن شمن. أيمن. أيمن micro. Oui, Ayman. Elle va augmenter. Donc, normalement, la production va augmenter. باش نتحصل على valeur supérieure. Donc, valeur باش تكون supérieure à 20. Supérieure à 20 ونورمالمون تكون أقل من بالعكس. Donc, هنا. Donc, valeur باش تكون. Donc, الفالور اللي عندي هنا باش تكون supérieure à 20 ou inférieure à 30. Donc, la production va augmenter. تنجم تقول لي علاش أيمن؟ أيمن. أيمن؟ نعم. تنجم تقول لي علاش قلت لي هنا elle va augmenter؟ خاطر زون دو ديفيسيونس. Très bien. خاطر الزون هذه donc عندنا الماكسيموم هو 38 donc اللي قبل 38 الكل c'est la zone de déficience. Ce sont les concentrations insuffisantes. معناه كل ما نزيد الكونتيتي كل ما البرودكسيون تتحسن. دونك هنا في السيكونت عندي 20 كي نحط 100 sûrement البرودكسيون باش تتحسن. داكور. دونك هنا باش نكتبوا في الريبونس تو الفكره واضحه مي نروحوا ديما كي نجيو نكتبوا هنا باش نكتبوا دونك la production doit augmenter car les concentrations inférieures à 200 donc kilogrammes par hectare, sont des concentrations de déficience. C'est-à-dire, lorsque on augmente la concentration, la production augmente.
Voilà. Ben, نشوفوا la question suivante. Donc, في la question suivante, يقولوا لنا pour توا les quantités 300 kg par hectare d'engrais ajoutés, dites si la production diminue ou augmente et justifiez votre réponse. Donc, هنا باش نرجع للtableau نتاعي. Donc, pour les concentrations, pour la quantité d'engrais égale à 300 kg par hectare, la production va augmenter ou la va diminuer? شكون شي جابتها ولا سهلة الحكاية؟ نسرين حل الميكرو نتاع نسرين إن شاء الله يمشي المرة هذه. فوالا نسرين. diminue. Donc, normalement, diminue. معناها تقولي أنت شنو نلقى production أقل من 30 هكا ولا؟ فالور هنا باش تكون أقل من 30. علاش نسرين نقول diminue؟ Parce que la zone de toxicité. Très bien. Donc, c'est la zone de toxicité. Les concentrations, les quantités, les actes de sang représentent des quantités de toxicité. Donc, on a des déficiences. C'est l'optimum. C'est la toxicité. Le tableau qui est une courbe. Courbe. Donc, la production va diminuer car les concentrations supérieures à 200 deviennent toxiques pour la plante. Donc, la production diminue car les concentrations en azote supérieures à 200 kg, bon, on a les quantités, car les quantités, donc, car les quantités donc d'engrais supérieures à 200 kg par hectare deviennent toxiques pour la plante. Voilà. Tirer une conclusion. Donc, la dernière question. Tirer une conclusion. Qu'est-ce qu'on peut tirer comme conclusion? شنجمو نستنتجو دونك من الحكاية هذه الكل. دونك هنا نعاود نذكر شفنا في l'exercice هذايا. Donc, شفنا la concentration idéale ou la quantité idéale pour cette plante, la plante de tomate, c'est 200 kg par hectare. Les concentrations, il y a calme 200, donc ce sont des concentrations insuffisantes, mais à Tunis, la production maximale. Ou les concentrations, il y a calme 200, donc l'engrais, il est toxique pour la plante. Donc, qu'est-ce qu'on peut dire comme conclusion? Je connais يجاوب. Oui, شكون يحب يجاوب يرفع صبه. Karim. Oui, Karim. Madame, la plante a besoin des sels minéraux en des quantités bien déterminées, sans excès pour éviter la toxicité, des déficiences pour éviter le blocage de croissance. Très bien, يعطيك الصحة كريم. هذه la réponse idéale. Donc, باش نكتبوها كما قال كريم بالضبط. Donc, نجم تعاود تمل عليا كريم؟ وي كريم. كريم الميكرو عاود تقص. Oui, Karim. La plante a besoin de sels minéraux. Donc, la plante a besoin des sels minéraux. En des quantités bien déterminées. Voilà, très bien. En des quantités bien déterminées.
Sans excès pour éviter la toxicité. Voilà, sans excès pour éviter. Très bien, يعطيك الصحة في الإجابة. Pour éviter la toxicité. Hein? Ni déficience pour éviter le blocage de croissance. Très bien. Ni déficience pour éviter le blocage de croissance. Voilà. Donc, avec l'إجابة نتاع l'exercice نتاعنا. Voilà, donc هذوما les deux exercices اللي المرة الأخرى ما خدمناهمش. عشان المرة الأخرى كملنا الQCM. كريم. ما نعرفش مدام أنا مانيش حاضر المرة الأخرى فيه الديريكت هذا. دام عملنا عندنا شوية وقت نعاودوا غابيدمون الQCM للجماعة اللي ما حضروش المرة الأخرى. Donc, je n'aide rapidement le QCM, les définitions donc عندكم. Le premier item donc هنا يحكي على méthode analytique. La méthode analytique qui se base sur la composition élémentaire de la plante, se base sur la composition élémentaire du sol, permet de déterminer les besoins quantitatifs de la plante en sels minéraux ou elle permet de déterminer les éléments minéraux dont la plante a besoin. Je connais la bonne réponse. Ben Abd déjà اختار la bonne réponse. الآخرين شكون يحب يتكلم يختار la bonne réponse. S'il vous plaît ما شاركوش. سهلة عاد هذيا. Donc, Ben Abd يقترح petit d. Donc, la méthode analytique permet de déterminer les éléments minéraux dont la plante a besoin. معناها permet de déterminer les besoins qualitatifs. نجم هذا الكل نعوضوا les besoins qualitatifs de la plante en sels minéraux. Bon, هنا ما طلبش من نعاود donc هنا juste pour vous dire déterminer les éléments minéraux dont la plante a besoin هي بدها déterminer les besoins qualitatifs, la qualité, أنواع les sels minéraux dont la plante a besoin. Mais est-ce que D est la seule bonne réponse? Les autres, شكون عنده اقتراح آخر? Est-ce que D est la seule bonne réponse? Aziz Khaldi, bon, حلك الميكرو. Madame, madame, c'est pas sur la composition élémentaire de la plante. Très bien, donc se base aussi sur la composition élémentaire de la plante. احنا شفنا في الميثود اناليتيك قلنا باش نعرف ان هما لي سيل مينيرو اللي النبته تحتاج لهم، قلنا هما بيدهم لي سيل مينيرو اللي يدخلوا في البنيه نتاعها في التركيبه نتاعها. هكا علاش لازم ناخذ نبته نحرقها لا ماتير اورغانيك باش تحرق، خاطرها لا ماتير اورغانيك المواد العضويه نعرفوها قابله للاحتراق. كونتر لي سيل مينيرو الاملاح المعدنيه غير قابلين للاحتراق، دونك هما باش يقعدوا في الصندق في الرماد نتاع النبته باش نلقى لي سيل مينيرو اللي كانوا موجودين داخل النبته، هذوك هما اللي النبته تحتاج لهم. دونك l'analytique تعطينا la composition élémentaire de la plante. Oui, madame. وقت تبدأ du sol, madame, c'est pas sur la composition élémentaire du sol. Donc هنا بالنسبة وقت مسيو كنوب الفيزيولوجيست المان كي جاي يعمل في الليكيد نتاعو الليكيد دو كنوب il a pris en considération la composition élémentaire de la plante هذيك الباس باش حضر الليكيد نتاعو، اعتمد على الكومبوزيسيون إليمونتير دو لا بلونت واعتمد زاد شويه على لي زيليمون مينيرو الموجودين في التربه هذيك. هي النبته باش تاخذ كلش لي زيليمون مينيرو اللي حاجتها بهم اللي يدخلوا في البنيه نتاعها. داكوغ. نمشيو للدوزيام ايتام. دونك هنا عندنا دو بون ريبونس، عندنا بوتي تا وعندنا
le petit D. نمشيو للدوزيام ايتام. دونك هنا باش يحكينا على الميليو دو كنوب، الميليو اللي عملوا مسيو كنوب. est une solution synthétique contenant des éléments minéraux nécessaires à la vie de la plante en quantité égale. Le milieu de Knoop est une solution minérale fabriquée par l'homme et qui assure une bonne croissance de la plante. Est une solution extraite du sol. Et synthétisée est une solution synthétisée en tenant compte de la composition alimentaire d'une plante. Déjà أنا تو كنت نحكي جاوبت على السؤال هذايا. شكون يحب يجاوب على التم هذا؟ Les autres s'il vous plaît. ما سمعتش صوتهم. فرح حل الميكرو بتاع فرح. وي فرح. فرح تنجم تتكلم. Le milieu de Knoop. Est-ce que c'est une solution synthétique contenant des éléments minéraux nécessaires à la vie de la plante en quantité égale? Non. شنو الغلط فيها الجملة هذه فرح؟ فرح شنو الغلط فيها الجملة هذه؟ وي دقيقة شكون يقول لي شنو غلط فيها؟ إيه كريم يحب يتكلم، خلينا نعطي الكلمة لكريم. كريم الميكرو بتاعك حلو أنت من عندك؟ سينو اللي من الميكرو بتاعه ما حبش تحل ينجم يكتب لي. وي كريم. Madame Knoop, c'est basé sur la composition alimentaire de la plante pour fabriquer. Karim, s'il te plaît, خلينا في الجملة الأولى. C'est une solution. Knoop est une solution synthétique contenant des éléments minéraux nécessaires à la vie de la plante en quantité égale. صاحب زميلتك قالت ماهوش صحيحة الجملة هذه، شنو اللي غلط فيها؟ أنت ساعة تقول صحيحة ولا غلطة؟ غلطة. شنو الغلط فيها؟ هي كان نقراو الجملة هنا باللي نحبكم تتعلموا كيفاش تجاوبوا في الليزيتام. معناها هي الكيسيام ماهوش تجازة، راه يلزم تقرا تفهم الجملة ومن بعد تجاوب. هنا الجملة هذه فيها زوج معلومات. الأولانية يقول لك سي اون سوليسيون سانتيتيك. اش معناها سانتيتيك كريم؟ ان ليكيد سانتيتيك كومبلي نيتريتيف. سانتيتيك يقول لك حاجة سانتيتيك. سانتيتيك معناها حاجة ارتيفيسيال، حاجة ماهيش ناتوريل، حاجة من صنع الإنسان. داكور. دونك الميليو دو كنوب اسكيلي سانتيتيك؟ نو. مي سي ان ليكيد ناتوريل هو؟ وي سي ان ليكيد سانتيتيك. سانتيتيك صنعوا مسيو كنوب. دونك سي ان ليكيد سانتيتيك. لحد هنا صحيحة الجملة. contenant des éléments minéraux nécessaires à la vie de la plante. الميليو دو كنوب هذا يحتوي على des éléments minéraux لازمين للنبتة. صحيح ولا غلط؟ المعلومة الثانية صحيحة. en quantité égale. فوالا الغلط هي en quantité égale. كي شفنا في الكورة التابلو، دونك من كل حاجة خذا كمية معينة، ما خذاش نفس الكمية في les éléments minéraux الكل. دونك هنا الغلط في الجملة هي en quantité égale. فيها زوز معلومات صحاح، من المعلومة الأخرانية هي الغلطة. دونك البروبوزيسيون A ماهيش صحيحة. نمشيو للبيتي بي. est une solution minérale. نرجعوا الفرح. Le milieu de Knoop est une solution minérale fabriquée par l'homme et qui assure une bonne croissance de la plante. صحيحة. صحيحة. Donc le liquide de Knoop, donc c'est une solution synthétique complète. فيها كل شيء. C'est un milieu synthétique complet. في كل شيء، في tous les éléments minéraux اللي تحتاج لهم النبتة. Donc c'est une bonne réponse. نمشيو للبروبوزيسيون سي. شكون يحب يتكلم؟ مدام. اش معنى شكون اللي يسألني توا؟ اش معناها شنو؟ اكستريت. اكستريت. كلمة اكستريت معناها خذيناها، مأخوذة من التربة.
باهي نشوفوا حل الميكرو نتاع نسرين، ما نعرفش تسمع فيا ولا لا. نسرين ماذا؟ نسرين بن ضياء. باهي أشرف بن عثمان. أشرف حل الميكرو نتاعك. فوالا ما أشرف تسمع فيا أشرف؟ باهي نقرا لك البروبوزيسيون سي وقول لي صحيحة ولا غلطة. Donc, le milieu de knop est une solution extraite du sol. Extraite, معناها خذيناها من التربة. Est-ce que la solution de knop est extraite du sol? Oui. هكا خذيناها من التربة كرنا عليها وطلعناها. Naturel, madame. Non, Est-ce que le milieu de knop est naturel? non, madame, خلصنا من عند كون صنعوا؟ الإنسان. صنعوا مسيو كنوب، اسمه على جسمه. كنوب هذه الكلمة كنوب هو اسم اللي صنعه كان فيزيولوجيست ألمان، واحد ألماني اسمه كنوب، هو اللي أول واحد صنع لو ميليو دو كنوب، سماه على اسمه. دونك هذاك علاش مع إنه صنعوا الميليو هذا صنعوا مسيو كنوب، دونك ما ينجمش يكون اون سوليسيون اكسترات دو سول، ما استخرجهاش من التربة، هو صنعها في اللابوراتوار. دونك هنا غلط. السي ما تنجمش تكون اون بون ريبونس. نمشيو للبروبوزيسيون دي. ماذا بيا ما تكلموش؟ شكون يحب يتكلم؟ ريان نحلك الميكرو. حل الميكرو من عندك ريان. الميكرو نتاع ريان ما حبش يتكلم يتحل. به إلاف نحاول مرة أخرى مع إلاف. فوالا إلاف. صحيحة مدام. نقرأ الكاتريام بروبوزيسيون. Le milieu de knop est synthétisé en tenant compte de la composition élémentaire d'une plante. صحيحة. صحيح. دونك مسيو كنوب كي جاي يصنع في الميليو دو كنوب في الليكيد هذايا خذا بعين الاعتبار لا كومبوزيسيون إليمونتير دو لا بلانت، معناها لي سيل مينيرو اللي يدخلوا في بنية النبتة. دونك في الليتام هذا عندي دو بروبوزيسيون صحاح. نمشيو لليتام 3. نمشيو لليتام 3. في الليتام 3 دونك باش نحكي على ان ميليو كارونسي. شكون هنا يحب ياخذ كلمة؟ شكون يحب ياخذ كلمة؟ به محمد عزيز سويسي. نرجعوا سويسي. هل الميكرو نتاعك سويسي؟ الميكرو نتاع سويسي ما حبش يتحل. به نشوفوا مرة أخرى كريمة. كريم حل الميكرو نتاعك. Un milieu, je pense que c'est un milieu synthétique qui lui manque un ou plusieurs éléments indispensables à la nutrition de la plante. معناها هي البروبوزيسيون. Oui. بروبوزيسيون دي معناها. Yeah. صاحبكم هنا يقترح البروبوزيسيون دي. خلينا نقراو الاخرين بالكش نلقى واحده اخرى صحيح. Un milieu carencé est un milieu synthétique. Est-ce qu'il est synthétique? Non. تقول un milieu carencé. carencé ايش معناه ساعة انت حسب عارفك؟ حسب ما تعرف. ينقصوا حاجات معناتها تنقصوا هو un milieu كيما الميليو دو كنوب مي تنقصوا حاجة. دونك مانو كيما الميليو دو كنوب باش يكون un milieu synthétique ومن صنع الإنسان. D'accord? Donc, le milieu carencé est un milieu synthétique, من صنع الإنسان. Donc, les milieux synthétiques اللي شفناهم هما les milieux de Knopp و les milieux carencés. D'accord? شفنا نوعين من les milieux synthétiques. Les milieux de Knopp و les milieux
synthétique. Sauf la deuxième proposition, le milieu carencé est un milieu de Knopp auquel on ajoute un autre sel minéral. معناها le milieu de Knopp on ajoute un autre sel minéral. بالعكس هو carencé معناها qui lui manque ينقصه. Donc هنا الكلمة الغلطة on ajoute. Et une solution. نعم. ما عنده دي زيليمون ناقصين على الميليو دو كنوب فك عليه هو كارونسي. دونك كان تجاوب تصلحها الفراز هذيك كيفاش تصلحها؟ Un milieu carencé est un milieu synthétique auquel أفضل البروبوزيسيون بي هذه الجملة هذه بي صلحها لي باش تولي صحيح. Le milieu carencé est un milieu de Knopp auquel on enlève مثلا نحيو فهمت؟ un sel minéral نحيو له milieu de Knopp لكن نقصوا له un sel minéral وقتها يولي un milieu carencé. Donc le B غلط. Petit c, le milieu carencé est une solution qui permet une croissance normale des plantes. Est-ce que le milieu carencé permet une croissance normale des plantes? Non. Non, هو carencé هو ناقص. ما فيهوش tous les besoins de la plante. Donc النبتة كي ما تلقاش les besoins الكل نتاعها، ما تلقاش les sels minéraux اللي حاجتها بهم الكل. الكرواسونس نتاعها باش تكون ناقصة. Donc c'est غلط. Donc في l'item 3 عندي deux bonnes propositions. نمشيو l'item suivant. 4. Les concentrations élevées des éléments minéraux fournis à une plante causent la toxicité, des anomalies de carence, un développement normal ou des anomalies. شكون يحب يجاوب هنا؟ شكون يحب يجاوب؟ اللي ما جاوبوش فما محمد امين جا توا ترى نحلوا الميكرو. محمد امين بون خرج. إليف حلك الميكرو، حل الميكرو نتاعك إليف. Très bien. Donc les concentrations élevées des éléments minéraux fournis à une plante causent, est-ce qu'ils causent la toxicité ou la cause des anomalies de carence? Anomalie ايش معناها إليف كلمة anomalie؟ أمراض. ايش معناها؟ أمراض maladie. وإلا cause un développement normal de la plante ولا cause des anomalies معناها des maladies. ايش تختار منهم هذوم؟ هنا نحكيو على les concentrations élevées. La toxicité. Donc ça provoque la toxicité. Donc باش تسمم تعمل l'empoisonnement de la plante. ما تقترحش حاجة أخرى؟ Des anomalies. Des anomalies. Donc نجم نبدأ تمرض. Voilà donc pour l'item 4. نمشي l'item 5. شكون ياخذ l'item 5؟ شكون يجاوب على l'item 5؟ أيمن شمنقي. هل الميكرو نتاعك أيمن؟ ولا أيمن. Donc نقرأ لك la plante a besoin d'un oligo-élément. باش نحكيو على l'oligo-élément. Donc la plante a besoin d'un oligo-élément en quelques microgrammes par litre. Très bien, en quelques microgrammes. Donc D est la bonne réponse. معناها de 10 à 10 moins 6 à 10 moins 8 grammes par litre. Les microgrammes, معناها 10 moins 6 à 10,8 grammes par litre. Donc en quantité très très faible. Très bien, Ayman. نمشيو للثème suivant. شكون يجاوب على الثème suivant؟ شوفوا ضياء، نرجعوا لضياء مرة أخرى. هل الميكرو نتاعك ضياء؟ وي. La carence en potassium. كمل اقرا نسيت. En potassium cause une croissance équilibrée. باهي نقراهم بالوحدة ضياء.
la carence en potassium معناها la carence en potassium النقص في البوتاسيوم تو كلمة carence وليتوا تعرفوها carence معناها manque نقص manque donc la carence en potassium cause des troubles de croissance نبتك ما نعطيهاش البوتاسيوم سيروا trouble de croissance تقعد مثلا نان تقعد قصيرة صحيح ولا لا؟ وي Oui, شفنا في الكور شفنا la plante qui n'atteint la quantité suffisante de potassium, mais c'est là des troubles de croissance. شفنا le potassium a un rôle important dans la croissance de la plante. La carence en potassium cause l'apparition des anomalies au niveau des feuilles. الأوراق نتاع النبتة يمرض. Non. Oui. Oui, si donc الأوراق بالعكس كي تنقص البوتاسيوم الأوراق نتاعها كيفاش يوليو أيمن؟ nécrose. Donc يوليو nécrosé قلنا يتكمشوا الأوراق d'accord donc l'anomalie اللي تظهر لنا وقت اللي يختفي وقت اللي ينقص البوتاسيوم نسميوها لا nécrose donc نقص البوتاسيوم تعطينا apparition d'anomalie au niveau des feuilles mais هنا l'anomalie هذه ما هياش la chlorose c'est une autre anomalie mais qui n'est pas provoquée par la carence en potassium donc عندي هنا donc là la nécrose voilà donc la manque ou la carence en potassium cause une croissance équilibrée de la plante Non. كمية potassium ناقصة la croissance de la plante sera équilibrée Non. بالعكس non donc تصير une croissance déséquilibrée donc هنا عندي deux bonnes réponses donc voilà donc هذا آخر إيتام voilà نكونوا هكا كملنا السيري هذه نتاع لي بيزوان اون سيل مينيرو عندكمش أسئلة شكون عنده سؤال هبطوا ساعة الناس الكل يديكم توا اللي رافعين يديهم الكل يهبطوهم واللي عنده سؤال يرفع يده خلينا نحلوا الميكرو محمد أمين ما عرفش الميكرو بتاعك محمد أمين حل الميكرو من عندك محمد أمين حل الميكرو من عندك الميكرو بتاعه ما حبش يتحل محمد أمين باهي محمد أمين كان عندك سؤال تنجم تكتبه بالكتيبة لي زوتر شكون عنده سؤال في البارتي هذيا فيا باهي حل الميكرو الفيا وي فيا فيا الميكرو نتاعك حلو وحدك حلو انت الميكرو عدا وي تفضل اللي نحطوهم للنبتة اللي يصير مينيرون اللي نحطوهم له شوية مش اسمهم لي ماكرو المو مش بالنسبة للسيل مينيرو اللي تستحق لهم النبتة عندنا نوعين عندنا لي زوليغو إليمون اللي تستحق لهم اون دي تري كونتيتي معناها اون دي تري فيبل كونتيتي دي كونتيتي ما يتجاوزوش لي ميكروغرام معناها 10 على بويسونس موان 6 à 10 على بويسونس موان 8 غرام بار لتر وعندنا لي ماكرو إليمون لي ماكرو إليمون هما زاد لي سيل مينيرول تحتاج لهم النبته وعندهم دور في الكرواسونس نتاعها وفي الفونكسيونمون دي سيلول نتاعها مي النبته تحتاج لهم اون دي كونتيتي دو لوردر دو كيلكو غرام تحتاج لهم اون كيلكو غرام معناها 10 على بويسونس موان 3 à 10 موان 4 غرام بار لتر دونك ما الفرق ما بين اوليغو إليمون وماكرو إليمون هو في الكونتيتي الماكرو إليمون تحتاج للنبتة en quelques grammes واللي زوليغو إليمون تحتاج لهم النبتة en quelques microgrammes معناها الماكرو إليمون هذيك تاخو أقل شوف ما نستعملوهاش كلمة ماكرو إليمون نستعملوا ميكرو باردون نستعملوا أوليغو نستعملوا أوليغو إليمون نستعملوا ماكرو إليمون
اي ماكرو إليمون تاخو أقل معناها كيفاه؟ الماكرو إليمون تاخو أقل. لا بالعكس، en quelques grammes. الجرام أكبر من الميكروغرام. الميكروغرام هي هكا تكتب الميكروغرام، فهمت؟ ميكروغرام 10 à la puissance moins 8 à 10 à la puissance moins 8 grammes par litre، وهذه 10 à la puissance moins 3 10 moins 4. دونك هما زوز فيه بالكونتيتي، مي الميكروغرام الاوليغو إليمون أقل برشا من الماكرو إليمون. فوالا. شكون عنده سؤال آخر؟ شوف عزيز خالدي هز يدو. عزيز حل الميكرو نتاعك. عزيز. مدام وي تفضل. مدام كي مش نفرقوا بين مثلا توكسيتي و توكسيسيتي وديفيسانس ومدام اوبينيون، مدام كيفاه يبدا 500 أكبر من الكا شنو تولي مدام؟ كيفاه؟ ما فهمتش السؤال. 500 ملي جرام أكبر من الكا مدام. شنو 500 أكبر من الكا؟ مدام انت قلتينا في الكول مدام عملتينا هكا الكا مثلا بين قوسين مدام و500 ملي جرام و700 ملي جرام. Lorsque la concentration أي مدام entre 500 ou 700 grammes par litre، donc هنا c'est l'optimum هذا c'est l'optimum l'exemple اللي خديناه في الكور هذا. داكوغ. مي كي تبدا الكونسنتراسيون نتاع الكا أصغر من 500، أصغر من 500 grammes par litre. Donc, c'est la zone de déficience, c'est la déficience. وكي تبدا الكونسنتراسيون نتاع الكا أكبر من 700 c'est la toxicité. معناها كي نصورها مادوما في شكل كورب، وقتها في كور صورناها. عندي هنا 500، هذه 700، هذه الكرواسونس نتاع النبتة. دونك الكورب نتاعي باش تكون هكا. ما بين 700 و 500 عندي لا كرواسونس ماكسيمال. أقل من 500 لا كرواسونس ني با ماكسيمال، سي لا زون دو ديفيسيونس. داكوغ. هنا سي لوبتيموم، واكثر من 700 تولي لا توكسيسيتي. النبته تمشي وتطيح الكرواسونس نتاعها، لا توكسيسيتي. داكوغ. دونك فهمت هذه ولا هذه؟ هاي عزيز هو عزيز فهمت عزيز؟ أي فهمت. باهي. شكون آخر عنده سؤال؟ شكون آخر عنده سؤال؟ مدام في الدبور. خلينا نشوفوا كريم الساعة ونرجع لك. وي كريم خلي الميكرو نتاعك. كريم حل الميكرو نتاعك. وي كريم. مدام لا ميثود سانتيتيك مانيش فاهمة بون بالميثود اناليتيك نجم نعرف les éléments minéraux qui entrent dans la composition de la plante، معناها la composition élémentaire de la plante، وبالتالي نجم نعرف ان هما لي سيل مينيرو اللي تحتاج لهم النبته. بالميثود سانتيتيك les expériences نعملوا بالميثود سانتيتيك نجم نعرف sous quelle forme la plante absorbe les sels minéraux. شفنا اللي مسيو كنوب مثلا ديما يعطي لازوت sous forme de nitrate. النيترات هي لا فورم ديسوت نتاع لازوت. دونك النبته نتاعي ما تقبل لازوت كو sous forme dissoute que sous forme de nitrate. كيف لا ميثود سانتيتيك avec les expériences نتاع لي ميليو كارونسي كل مره نقص ان اليمون مينيرال خلتني نعرف شنو هو الدور نتاع كل اليمون مينيرال. دونك الميثود سانتيتيك nous permet de montrer sous quelle forme la plante absorbe les sels minéraux وتخلينا نعرفوا الدور نتاع كل élément minéral grâce لك les expériences نستعملوا فيهم les milieux carencés. فهمتني كريم ولا؟
معناها ما همش كيف عكس بعضهم، لأن أناليتيك وسنتيتيك عكس بعضهم معناها. لا مش عكس بعضهم، مي سانتيتيك تكمل الاناليتيك. هي سانتيتيك تعتمد على الاناليتيك. مسيو كنوب كي جاي يسمع في الليكيد نتاعو اعتمد على الميثود اناليتيك. اول حاجه عملها عرف شنو هما اللي سيل مينيرول اللي يدخلوا في بنيه النبته، ومنهم هما صناع الليكيد نتاعو. دونك هو بناء على الميثود اناليتيك، هو كمل لا ميثود اناليتيك. فهمتني؟ معناها الطريقتين يكملوا بعضهم. لا ميثود سانتيتيك تجاوب لنا على الاسئله اللي ما جاوبتش عليهم لا ميثود اناليتيك. فوالا. شكون اخر عنده سؤال؟ هبطي كريم. نسرين عندها سؤال. هل الميكرو نتاعك نسرين؟ هل الميكرو نتاعك نسرين؟ ما حبش تحل الميكرو نتاع نسرين اليوم عكس. فوالا تحلهم فما. مادام حكيت ميكروغرام ما فهمتش باش معناها فين الفرق بيناتهم شنو الخاصية معناتها يتميز على الأخرى؟ الخاصية باهي تذكروه كالتابلو نتاع الجرام والميكرو والكيلوغرام التابلو نتاع الوحدات نتاع وحدات القيس. عندنا الكيلوغرام، هكتوغرام، هكاكا. انا نسيت مذكروني انتم. ديكاغرام، ومن بعد شنو نلقاه هكاكا مو، ومن بعد نلقى الجرام، ومن بعد نلقى ديسيغرام. ديسيغرام نكتبوه هكا. ومن بعد نلقى سنتيغرام، ومن بعد نلقى المليغرام هكا ولا. ومن بعد نلقى هنا الميكروغرام. دونك ذكرتوه التابلو هذا؟ ذكرتوا نسرين ولا؟ اي ذكرت. فوالا. دونك هنا الجرام هو اكبر من الميكروغرام هكا ولا؟ باهي. النبته هي تحتاج للي سيل مينيرو مي اون دي كونتيتي ديفيرونت. داكوغ؟ فما دي سيل مينيرو تحتاج لهم اون كيلكو غرام، معناها كيلكو غرام يكفيوها. هذوكم يخليوها تعمل اون بون كرواسونس وتخلي لي سيلول نتاعها يخدموا بالكدا. دونك لي سيل مينيرو اللي تحتاج لهم النبته اون كيلكو غرام نسميوهم دي ماكرو إليمون. وثم دي سيل مينيرو تحتاج لهم النبته اون كونتيتي اقل من غرام، معناها تحتاج لهم اون ميكروغرام. داكوغ؟ معناها اون كونتيتي تري تري فيبل. دوبلاش تحط لهم تكتفي بها النبته. لي سيل مينيرو هذوم كيف معناها permettre le bon fonctionnement de la plante. Donc نسميوهم des oligo éléments. et surtout الفرق في الكونتيتي. d'accord. donc les macro éléments هما اللي تحتاج لهم النبته en quelques grammes. و les oligo éléments هي اللي تحتاج لهم النبته. قل لي انت كملي نسرين. en quelques ميكروغرام. quelques قل لي. ميكروغرام. voilà en quelques microgrammes. voilà. هذا الفرق ما بين les éléments هذوما les sels minéraux vont permettre le bon développement de la plante. voilà. شكون اخر عنده سؤال؟ هبط يدك نسرين. تحب تكلم هز يدك مرة أخرى. ضيا مرة أخرى. مدام بلاش تجيب لنا في الدوار كسيمة. نورمالمون ما نعرفش ما تسألونيش على الدوار. تو كان عندكمش أسئلة في الكور بون ممكن نجم تو نعمل لكم حصة أخرى على الفوتوسينثيز. سينو حضروا واحد. عندكمش أسئلة آخرين هنا؟ شكون عنده سؤال آخر؟ باهي نسرين عاود رفعت يدها. هل ميكرو نسرين؟ وين نسرين؟ مادام
مادام تو الديفينيسيونات الكل كان نحفظوهم بكدا ونفهموهم. هي اللي إذا كان ثم الديفينيسيون هو شنو مش باش تحفظهم تفهمهم تفهم مش معناها مش لازم باش تعاود لي موتامول اللي في الكراس المهم تبين لي انت فهمتك الحاجه ذيك كي نقول لك انو لي جو اليمون تبين لي اللي هي راه حكايه دي كونتيتي فهمت ما نطلبكش باش تعاود لي كلامي كلمه كلمه. وي شكون اخر عنده سؤال؟ شكون اخر عنده سؤال؟ به جو كخوا الناس الكل كملتوا. فوالا دونك كان ثم حاجه اخرى على الفوتوسينثيز تو نقول لكم انتم ديما ادخلوا للباج نتاع المربي اي ليرنينغ تو يحطوا لكم وثم راهو يعملوا لي ماتيغ الكل فيها المات فيها الفيزيك نتاع البروميير اني ديما فيها برشا معناها ماتيرات اخرين. فوالا دونك نخليكم ونقول لكم تصبحوا على خير وان شاء الله ربي معاكم. تصبحوا على خير.